بسم اللہ الرحمن الرحیم اللہم ربی زدنی علما۔ گلزار دبستاں کے اسباق چل رہے ہیں اور آج پڑھنا ہے حکایت چہل و پنجم۔ درویش بر دکان بقال رفت و در خریدن شتابدی کرد۔ بقال درویش را دشنام داد، درویش در خشم شد و پا پوشے بر سر بقال زد۔ بقال پیش کوتوال رفت و نالش نمود۔ کوتوال درویش را تلبیدہ پرسید کہ چرا بقال را زدی؟ درویش گفت کہ بقال مرا دشنام داد۔ کوتوال گفت اے درویش تقصیر بزرگ کر دی لیکن فقیر ہستی، ازی سبب ترا سیاست نمی کنم برو ہشتانہ ببقال بدے کہ سزائے تقصیر تو ہمی است۔ درویش یک روپیہ از جیب خود برآوردہ در دست کوتوال داد و یک پاپوش بر سر کوتوال زد و گفت اگر چنی انصاف است ہشتانہ تو بگیر و ہشتانہ اورا بدے۔ حکایت چہل و ششم۔ بادشاہ بر دشمن فوج فرستاد، فوج شکست یافت۔ شخص جلد نزد بادشاہ آمدہ خبر رسانید کہ فوج شما فتح یافت۔ بادشاہ بسیار خوشنود گردید و بعد از 2 روز خبر ہزیمت یافت۔ بادشاہ بر آن شخص سیاست کردن خواست، عرض کرد کہ اے خداوند لائق سیاست نیستم، زیرا کہ 2 روز شمارا خوشنود کردم، تو چرا مارا نا خوش نکنی؟ بادشاہ ای لطیفہ را پسندید و اورا انعام فرمود۔ حکایت چہل و پنجم۔ 45ویں حکایت۔ درویش بر دکان بقال رفت۔ درویش ایک سبزی فروش کی دکان کے پاس گیا۔ لفظی معنی ہوگا اس کا اس طرح سے، ایک درویش ایک سبزی فروش کے دکان پر گیا۔ اور اصطلاحی معنی بھی بس ملتا جلتا ہے۔ ایک درویش ایک بنیا کے دکان پر گیا، و در خریدنے شتابدی کرد اور خریدنے میں جلدی کیا۔ بقال درویش را بقال نے بنیا نے درویش کو دشنام داد، برا بھلا کہا۔ درویش در خشم شد، درویش غصہ ہوا، ناراض ہوا۔ و پا پوشے بر سر بقال زد، و پا پوشے اور ایک جوتا بر سر بقال بنیا کے سر پر زد لگایا۔ بقال پیش کوتوال رفت، بنیا کوتوال کے پاس گیا، و نالش نمود اور اس کی شکایت کی اور ان کی شکایت کی۔ کوتوال درویش را تلبیدہ پرسید کہ چرا بقال را زدی؟ کوتوال نے درویش کو بلا کر پرسید پوچھا کہ چرا بقال را زدی، کہ کیوں بنیا کو تو نے مارا؟ درویش نے کہا کہ بقال مرا دشنام داد، کہ بنیا نے مجھ کو برا بھلا کہا۔ کوتوال نے کہا اے درویش تقصیر بزرگ کر دی، بڑی غلطی کی تو نے بڑی غلطی کی، لیکن فقیر ہے تو، ازی سبب ترا سیاست نمی کنم۔ تقصیر بزرگ کر دی، تو نے بڑی غلطی کی لیکن فقیر ہے تو، ازی سبب ترا سیاست نمی کنم۔
اسی وجہ سے تجھ کو سزا نہیں دے سکتا ہوں میں، اسی وجہ سے تجھ کو سزا نہیں دے رہا ہوں میں، لفظی معنی ہوا، اصطلاحی معنی اسی وجہ سے تجھ کو سزا نہیں دے سکتا ہوں میں۔ بروجا ہشت آنا ببقال بدے، 8 آنا بنیا کو دے، کہ سزائے تقصیر تو ہمی است، کہ تیری سزا یہی ہے، کہ تیری غلطی کی سزا یہی ہے، کہ سزائے تقصیر تو، کہ تیری غلطی کی سزا یہی ہے۔ درویش 1 روپیہ از جیب خود بر آوردہ، در دست کوتوال داد، درویش نے 1 روپیہ از جیب خود، اپنی جیب سے برآوردہ نکال کر، در دست کوتوال، کوتوال کے ہاتھ میں داد دیا۔ ویک پاپوش بر سر کوتوال زد، اور 1 جوتا کوتوال کے سر پر لگایا، گفت اور کہا اگر چنی انصاف است، اگر یہی انصاف ہے، ہشت آنا تو بگیر، 8 آنا تو لے، وہ ہشت آنا اورا بدے، اور 8 آنا اس کو دے دے۔ ایک بار پھر پڑھیے۔ درویش بر دکان بقال رفت، ایک درویش ایک بنیا کے دکان پر، ایک درویش ایک بنیا کی دکان پر گیا، وہ در خریدنے شتابدی کر، در خریدنے میں جلدی کیا۔ بقال درویش را دشنام داد، بنیا نے درویش کو برا بھلا کہا۔ درویش در خشم شد، درویش ناراض ہوا، و پاپوش بر سر بقال زد، اور 1 جوتا بنیا کے سر پر لگایا۔ بقال پیشے کوتوال رفت، بنیا کوتوال کے پاس گیا، ونالش نمود، اور ان کی شکایت کیا، ونالش نمود، اور ان کی شکایت کی۔ کوتوال درویش را طلبیدہ پرسید، کوتوال نے درویش کو بلا کر پرسید پوچھا کہ تیرا بقال را زدی، کہ کیوں بنیا کو تو نے مارا؟ درویش گفت، درویش نے کہا کہ بقال مرا دشنام داد، کہ بنیا نے مجھ کو برا بھلا کہا۔ کوتوال گفت، کوتوال نے کہا اے درویش تقصیر بزرگ کر دی، تو نے بڑی غلطی کی، لیکن فقیر ہستی، لیکن فقیر ہے تو۔ عزیز سبب تورا سیاست نمی کنم، اسی وجہ سے تجھ کو سیاست نہیں دے رہا ہوں، اسی وجہ سے تجھ کو سزا نہیں دے رہا ہوں میں۔ بروجا ہشت آنا ببقال بدے، 8 آنا بنیا کو دے، کہ سزائے تقصیر تو، کہ تیری غلطی کی سزا ہمی است، یہی ہے، کہ تیری غلطی کی سزا یہی ہے۔ درویش 1 روپیہ از جیب خود بر آوردہ، درویش 1 روپیہ اپنی جیب سے نکال کر، در دست کوتوال داد، کوتوال کا ہاتھ میں دیا۔ ویک پاپوش بر سر کوتوال زد، اور 1 جوتا کوتوال کے سر پر لگایا، گفت اور کہا اگر چنی انصاف است، اگر یہی انصاف ہے، ہشت آنا تو بغیر، 8 آنا تو لے، وہ ہشت آنا اورا بدے، اور 8 آنا اس کو دے۔ حکایت چہل و شسم، 46ویں حکایت۔ بادشاہ بر دشمن فوج فرستاد، ایک بادشاہ نے ایک دشمن پر فوج بھیجی، فوج شکست یافت، وہ فوج ہار گئی، وہ فوج ہار گئی۔ شخص سے جلد نزد بادشاہ آمدہ خبر رسانید، ایک شخص جلدی بادشاہ کے پاس آ کر، ایک شخص نے جلدی بادشاہ کے پاس آ کر خبر پہنچائی، خبر رسانید، خبر پہنچائی کہ فوج شما فتح یافت ہے، کہ آپ کی فوج جیت گئی، کہ آپ کی فوج جیت گئی۔ بادشاہ بسیار خوشنود گردید، بادشاہ بہت خوش ہوا، و بعد از 2 روز خبر ہزیمت یافت، اور 2 روز کے بعد شکست کی خبر پہنچی، اور 2 روز کے بعد شکست کی خبر پائی۔ بادشاہ بر آن شخص سیاست کردن خواست، بادشاہ نے اس شخص پر سزا لاگو کرنا چاہا،
بادشاہ نے اس شخص کو سزا دینا چاہا. دونوں طرح سے پڑھ سکتے ہیں. عرض کرد اس نے عرض کیا کہ اے خداوند، کہ اے مالک، لائق سیاست نیستم، کہ سزا کا لائق میں نہیں ہوں. کیوں؟ زیرا کہ 2 روز شمارا خوشنود کردم، اس لیے کہ 2 دن آپ کو میں نے خوش کیا. تو چرا مارا نا خوش می کنی، تو کیوں ہم کو ناراض کرتا ہے. بادشاہ لطیفہ را پسندید، بادشاہ نے یہ اس لطیفہ کو پسند کیا. وہ اورا انعام فرمود، اور اس کو انعام دیا. ایک بار پھر سنیں. بادشاہ بر دشمن فوج فرستاد، ایک بادشاہ نے ایک دشمن پر فوج بھیجی. فوج، ایک بادشاہ نے ایک دشمن پر فوج بھیجی. فوج شکست یافت، وہ فوج ہار گئی. شخص جلد نزد بادشاہ آمدہ خبر رسانید، ایک شخص نے بہت جلد بادشاہ کے پاس آ کر خبر پہنچائی کہ فوج شما فتح یافت، کہ آپ کی فوج جیت گئی. بادشاہ بسیار خوشنود گردید، بادشاہ بہت خوش ہوا. بعد از 2 روز خبر ہزیمت یافت، اور 2 دن کے بعد شکست کی ہار. اور بعد از 2 روز، اور 2 روز کے بعد خبر ہزیمت، ہار کی خبر یافت پایا. بادشاہ بر آن شخص سیاست کردن خواست، بادشاہ نے اس شخص کو سزا دینا چاہا. عرض کیا کہ اے خداوند، کہ اے مالک، لائق سیاست نیستم، سزا کا لائق نہیں ہوں میں. زیرا کہ 2 روز شمارا خوشنود کردم، اس لیے کہ 2 دن آپ کو میں نے خوش کیا. تو چرا مارا نا خوش می کنی، تو کیوں ہم کو ناراض کر رہا ہے. بادشاہ ای لطیفہ را پسندید، بادشاہ نے اس لطیفہ کو پسند کیا. وورا انعام فرمود، اور اس کو انعام دیا. چلیے اب حل دیکھیں. درویشی کا معنی ایک درویش. دکان، دکان پر. بقالے کا معنی ایک بنیا. بقال کا لفظی معنی ہوتا ہے سبزی بیچنے والا، سبزی فروش. مرادی معنی اس کا لیا گیا ہے بنیا کا. شتابدی معنی جلدی. دشنام کا معنی ہوتا ہے گالی. دشنام کا معنی ہوتا ہے گالی. اور یہاں ہم برا بھلا کا ترجمہ کر رہے ہیں، برا بھلا ہی کا ترجمہ یہاں پر کریں. اس کے بعد خشم شد، غصہ ہوا. پاپوش کا معنی جوتا. نالش معنی اس کی شکایت. نالش کا معنی صرف شکایت. اس کے بعد ہشتانہ معنی 8 آنا. حکایت چہل و شسم میں فرستاد بنے بھیجا، بھیجی. شکست یافت مانے ہار گئی. ہزیمت کے معنی بھی ہار جانا، ہار. ہزیمت کے معنی ہار، شکست. درویش بر دکان بقال رفت، ایک درویش ایک بنیا کے دکان پر گیا. وہ در خریدنے شتابدی کرد، اور خریدنے میں جلدی کیا. بقال درویش را دشنام داد، بنیا نے فقیر کو درویش کو برا بھلا کہا. درویش در خشم سود، درویش ناراض ہوا. پاپوش برسر بقال زد، اور ایک جوتا بنیا کے سر پر لگایا. بقال پیش کوتوال رفت ہوا، نالش نمود. بقال بنیا نے کوتوال کے پاس، بنیا کوتوال کے پاس گیا اور شکایت کیا. کوتوال کوتوال درویش را تلبیدہ پرسید، کوتوال نے درویش کو بلا کر پوچھا کہ کیوں بنیا کو تو نے مارا.
दरवेश गुफ्त दरवेश ने कहा कि बक्काल, मुराद उस नामदाद के बक्काल ने मुझको गाली दिया, ये बक्काल ने मुझको गाली दी कि बनिया ने मुझको बुरा भला कहा। दोनों तरह से तर्जुमा कर सकते हैं। कोतवाल गुफ्त, कोतवाल ने कहा ऐ दरवेश तकसीर बुजुर्ग कर दी लेकिन फ़कीर हस्ती, ऐ दरवेश बड़ी गलती तूने की लेकिन फ़कीर है तू। अजीज सबब तोरा सियासत नमी कुनम, इसी वजह से तुझको सज़ा नहीं दे रहा हूँ मैं, यानी इसी वजह से तुझको सज़ा नहीं दे सकता हूँ मैं। बिरौजा हस्त आना व बक्काल बदे, 8 आना बनिया को दे कि सजाए तकसीर तू हमी हस्त, कि तेरी सज़ा यही है, कि तेरी गलती की सज़ा यही है। दरवेश 1 रुपया जेब खुद बर आवरदा, दरदस्त कोतवाल दाद, दरवेश ने 1 रुपया अपने जेब से निकाल कर कोतवाल के हाथ में दिया। व यक पापोश बरसरे कोतवाल जद व गुफ्त, और 1 जूता कोतवाल के सर पर लगाया व गुफ्त और कहा अगर यही इंसाफ है हस्ताना तू बगैर 8 आना तू ले व हस्ताना उरा बदर 8 आना उसको दे। बादशाह पर दुश्मन ने फौज फरिस्ताद, एक बादशाह ने एक दुश्मन पर फौज भेजी, हाँ फौज शिकस्त याफ्त, वो फौज हार गई। शख्स से जल्द निज़द बादशाह आमदा खबर सानिद, एक शख्स जल्दी बादशाह के पास आकर खबर पहुंचाई कि फौज शुमस फतह याफ्त, कि आपकी फौज फतह याफ्त जीत गई। बादशाह बसियार खुशनूद गर्दीद, बादशाह बहुत खुश हुआ। और बाद अज 2 रोज़ खबर हजीमत याफ्त, और 2 रोज़ के बाद शिकस्त की खबर पाई। बादशाह बर शख्स सियासत का दरख्वास्त, बादशाह ने उस शख्स पर सज़ा लागू करना चाहा, बादशाह ने उस शख्स को सज़ा देना चाहा। अर्ज किया कि ऐ मालिक लायक सियासत निस्तम, सियासत का लायक नहीं हूँ मैं, सज़ा का लायक नहीं हूँ मैं, इसलिए कि 2 दिन आपको मैंने खुश किया, तू चरा मारा ना खुश भी कुनी, तू क्यों हमको नाराज कर रहा है। बादशाह इस इल्तिफा को पसंद किया और उसको इनाम दिया।